السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم إخواني أخواتي في قناتكم تعلم اللغة الفرنسية للمبتدئين. بداية كنشكر الإخوان المشتركين معي في القناة على الدعم ديالهم والتفاعل ديالهم الرائع والإيجابي داخل القناة، شكرا جزيلا لكم. كذلك كنرحب بالإخوان الجدد على القناة. إذا كنتي أول مرة كتشاهد القناة فنرجو أنك تشترك في القناة وكذلك تفعل زر الجرس وما تنساش إعجاب، وشكرا جزيلا لكم. اليوم إن شاء الله تكملة لسلسلة التواصل اللي بديناها. فبالنسبة للإخوان الجدد على القناة فنرجو أنهم يرجعوا للدروس السابقة، فهي دروس جد مهمة باش تمكنوا أنكم تكلموا بكل سهولة وبكل بساطة باللغة الفرنسية. قلت لكم غنهضروا اليوم على كيفية طرح سؤال والإجابة عليه. كيفاش طرح سؤال والإجابة عليه، لأن لا communication c'est quoi? C'est juste une question-réponse. Question-réponse. Alors c'est pour cela on va voir comment on peut poser des questions et comment on peut répondre à ces questions. Alors on va commencer tout d'abord par les questions fermées. Les questions fermées هي الأسئلة المغلقة. السؤال المغلق، السؤال المغلق هو دائما الإجابة عليه كتكون بوي و نو. هذا هو السؤال المغلق، بوي و نو. طريقة باش نوضعوا الأسئلة أو باش نطرحوا الأسئلة هي كالتالي. كاين 3 مانيير pour poser une question. كاين 3 مانيير. نكتبوا جملة باللغة العربية: هل ذهبت لزيارة طبيب الأسنان؟ هذه en français c'est une question fermée. C'est une question fermée. C'est bon, c'est une question fermée لأن الإجابة عليها حتى في اللغة العربية غتكون بالعام أو لا، كذلك بلا. سي كلير. ألوغ هل ذهبت لزيارة طبيب الأسنان؟ دابا غادي نشوفوا كيفاش نردوا هذه اللونغ فرونسيز. هل هاد السؤال هذا يمكن لي نطرحو بثلاثة دي كيسيون. سوا جو كومونس بار اسكو، تبعوا الله يرضي عليكم، اسكو اللي المعنى ديالها هل ذهبت لو باسي كومبوزي. انتبهوا، ذهبت c'est le passé composé. Alors le verbe aller au passé composé. Alors je dis je suis allé. Je suis allé. Tu es allé. Alors est-ce que ذهبت tu es allé, parce que comme la conjugaison très importante. Est-ce que tu es allé لزيارة طبيب الأسنان؟ يمكن لي اختصارها عند طبيب الأسنان chez le dentiste. هذه الطريقة الأولى. الطريقة الأولى كناخذ اسكو وكنكمل لا فراز سامبل، لا فراز ديكلاراتيف. الطريقة الثانية هي كناخذ غير هاد لا بارتي هادي، سي بون، بلا ما نستعمل اسكو وكيبقى نفس المعنى. الوغ جو دي tu es allé chez le dentiste. كما كتلاحظوا هاد الجملة هادي، إلا قلت tu es allé chez le dentiste c'est une phrase déclarative، راه خبرية. ولكن أنا بغيت نطرح السؤال، donc je remonte l'intonation. Je dis tu es allé chez le dentiste. Tu es allé chez le dentiste. Alors là je pose la question. Mais si je dis tu es allé chez le dentiste c'est une phrase déclarative. هذه الطريقة الثانية. الطريقة الثالثة هي كندير l'inversion de sujet. l'inversion de sujet. سي بون، l'inversion de sujet. هنا بما أن هذا الفعل فهو مركب من l'auxiliaire être والauxiliaire avoir، دونك باش كنبداو بالauxiliaire être. انتبهوا مزيان، كنبداو بالauxiliaire être. alors je dis et tu كنسبقوا هذه لهنا وكنكملوا بلو participe passé. et tu allais chez le dentiste. C'est clair. هذه إلا كان الزمن مركب، وإلا كان الزمن غير مركب نقول مثلا tu vas chez le dentiste. donc je vais faire l'inversion de sujet. كنسبق le verbe aller. vas-tu chez le dentiste. et voilà. هذه في الحالة فاش كيكون في لي طون سامبل، الأزمنة البسيطة. أما في الأزمنة المركبة فكنسبق l'auxiliaire الفعل المساعد، le pronom personnel et le participe passé.
ولكن في الزمن البسيط كنسبق لو فيرب ابخي لو برونون بيرسونيل اي جاجو. جيسبر كو سي كلير هاد الطريقه باش توضعوا الاسئله ديالكم في لي كيسيون فيرمي. الوغ جو دي est-ce que tu es allé chez le dentiste? Tu es allé chez le dentiste? Es-tu allé chez le dentiste? Alors les trois signifient la même chose. يعني ممكن انكم تستعملوا اي سؤال من هذه الاسئله هذه فعندها نفس المعنى. سي كلير؟ الوغ بالنسبه الاجابه مثلا ناخذ غير اون كيسيون لا بروميير كيسيون باش تعرفوا كيفاش تجاوبوا. الوغ بالنسبه للاجابه ساقول نعم ذهبت عنده، لأن ما خصنيش نعاود طبيب الأسنان. سي بون. هل ذهبت لزيارة طبيب الأسنان؟ نعم ذهبت عنده. سي بون. ألوغ نعم en français c'est oui. ألوغ ذهبت سولتك أنت دونك أنت غتجاوبني دونك tu vas dire je. Alors je conjugue le verbe aller au passé composé avec le pronom personnel je. Alors je suis allé chez هنايا عنده chez le dentiste غنعوضو هاد عنده chez lui. Chez lui. C'est clair? Oui, je suis allé chez lui. C'est bon? Je suis allé chez lui. C'est clair? يمكن لي كذلك نجاوب وي. وي راه صحيحة حتى هي، نقول وي أو بيان نو. سي كوريكت. الطريقة الثانية أو إلا بغيت نقول له لا دونك جو دي لا لم أذهب عنده. لم أذهب عنده. هنايا درت النفي. الوغ النفي كيفاش كنصوبوها؟ الوغ جو دي لاحظوا هنايا النفي الله يرضي عليكم نو. النفي في اللغة الفرنسية هو نو با. سي بون نو با. الوغ نو كنكتبو بعدا جو. لاحظوا مزيان الله يرضي عليكم جو موراها نو يعني قبل لو فيرب كندير نو جو نو كنكتب لوكسيليير اتر. سي بون. ومن بعد لوكسيليير اتر كنكتب با وعاد كنكتب لو بارتيسيب باسي aller chez lui. Et voilà ma phrase est correcte. Non, je ne suis pas allé chez lui. Non, je ne suis pas allé chez lui. C'est clair? لاحظوا ne pas encadre l'auxiliaire. L'auxiliaire être ou bien l'auxiliaire avoir. ولكن إذا كان le verbe est un temps simple هنايا il encadre le verbe. Par exemple نعطيو مثال non je vais. Le verbe vouloir aller. Je هذه في الحاضر. Je ne vais pas chez lui. يعني إلا كان le temps simple كنديرو ne pas qui encadre le verbe. Si le temps est composé de deux parties, je suis allé. Alors ici, ne pas encadre seulement l'auxiliaire avoir ou bien être. C'est bon. Non, je ne suis pas allé chez lui. Non, je ne vais pas chez lui. ما غنمشيش عنده. Le présent. ما غاديش عنده. C'est clair? J'espère que vous avez bien compris إخواني أخواتي. الطريقة كيفاش نطرحوا السؤال كذلك الطريقة كيفاش نجاوبوا. وممكن أنكم تستعملوا seulement oui ou bien non. C'est correct. إلا استعملتي oui et non, c'est correct comme réponse. ناخذ دابا بعض الأمور اللي مهمة بزاف. هي فاش كيكون السؤال وداك السؤال كنستعملوا فيه لا فيرسيون دو سوجي. انا نعطيكم امثله باش توضح مزيان. لا فيرسيون دو سوجي وداك الفاعل كيكون il ولا elle ولا il avec s ولا elle avec s. ناخذوا امثله اخواني اخواتي باش توضح لكم الصوره مزيان. هل يشتغل الآن؟
الوغ هل يشتغل الآن؟ يمكن لي يقول est-ce qu'il travaille maintenant ou bien il travaille maintenant. سي كوريكت. ناخذ الحالة اللي كيكون فيها تغيير، هي في لافيرسيون دو سوجي. لافيرسيون دو سوجي شنو قلنا؟ كنبداو دائما بلو فيرب. الوغ جو دي le verbe c'est travailler au présent, donc je dis travaille. C'est bon. Le pronom personnel هو il. aujourd'hui. لاحظوا مزيان الله يرضي عليكم. الوغ دائما الله يرضي عليكم فاش يكون كتستعملوا السؤال ديال لانفيرسيون دو سوجي، لانفيرسيون دو سوجي وكيكون فيه لو برونون بيرسونيل il ولا elle ولا il avec s ولا elle avec s و لو فيرب كيتسالى بفويال كوم ايسي فويال، الوغ هنايا كنزيدو واحد تي، كنزيدو واحد تي دائما، كنزيدو واحد تي. سي بون. الوغ جو دي travaille-t-il aujourd'hui? Travaille-t-il aujourd'hui? C'est bon. Un autre exemple. هل يذهب إلى السينما؟ Va-il au cinéma? Va-il au cinéma? Alors هنايا كما كنلاحظوا هنايا كاينه il، هنايا le verbe se termine par voyelle. Alors j'ajoute t pour prononcer va-t-il au cinéma? Va-t-il au cinéma? J'espère que vous avez bien compris la règle. كاينه حالة ثانية هي فاش كيكون لو فيرب بوفوار. يستطيع لو فيرب بوفوار وكنستعملوه بجو. سي بون بجو. بحال دابا هل أستطيع النوم؟ يعني كطرح سؤال على نفسك، هل أستطيع النوم؟ الو لاحظوا مزيان، يمكن لي يقول اسكو جو بو دورمير، ما كاينش فيها تغيير، او بيان جو بو دير جو بو دورمير، ما كاينش تغيير. الحالة الثالثة اللي فيها تغيير هي لانفيرسيون دو سوجي. الوغ لانفيرسيون دو سوجي جو دي سي بون، هكا نورمالمون كتكتب، ولكن القاعدة شنو هي فاش كيكون بوفوار افيك جو كيكون لانفيرسيون دو سوجي كنعيطو بوفوار او بيان بو كنعوضوها بويج. سي بون، ما كنقولوش بوج. بويج dormir. Puis-je dormir? Puis-je dormir? Je dis pas peux-je dormir, non c'est faux. Puis-je dormir? Puis-je sortir? هل أستطيع الخروج؟ ainsi de suite. هذه الحالة الثانية. حاولوا أنكم تركزوا مع هذه الأمور هذه لأنها مهمة بزاف. الحالة الثالثة هي فاش كيكون فيها le verbe qui se termine par d. واحد le verbe qui se termine par d. ou le pronom personnel ou le sujet هو il ou la elle ou la il avec s ou la elle avec s. نقول على سبيل المثال هل تفهم؟ هل يفهم الدرس؟ هل يفهم الدرس؟ قلنا داك جوج طرق ديال الأسئلة ما كيتغيرش فيها. اسكو إلا درنا اسكو Est-ce qu'il comprend la leçon? Il comprend la leçon, ما كاينش تغيير، ولكن كاين التغيير في لافيرسيون دو سوجي. Alors regardez bien, l'inversion de sujet يفهم هو comprendre. Donc je le conjugue au présent. Alors je fais l'inversion de sujet. Comprend il la leçon? Comprend-il la leçon? Comme ça. Alors, كما كنلاحظوا بأن هذا le verbe se termine par d. C'est clair? Se termine par d. Et le pronom personnel, il ou bien elle ou bien il avec s ou bien elle avec s, هنا كنديروا دائما لا ليزون. بحال اللي كنقراو t. هاد d كنقراوها ب t. Donc je dis comprend-il la leçon? Comprend-il la leçon? C'est clair? انتبهوا لهاد الامور هذه اللي ذكرت لكم فهي مهمه بزاف في الحاله اللي غديروا لافيرسيون دو سوجي. اما اللي غطرحوا اسئله بسيطه يعني باسكو او بيان لا فراز ديكلاراتيف اون رومونتون لانطوناسيون ما كاينش تغيير، كاين تغيير فقط في لافيرسيون دو سوجي. كنشكركم جزيل الشكر على المتابعه ديالكم الدرس للنهايه. نتمنى انكم تكونوا استفدتوا من هذا الدرس جيدا، فهو درس جد مهم
التعلم كيفيه طرح السؤال وكذلك الاجابه عليه. تبارك الله عليكم، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.